അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ഹദ്റത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂലാക്കട്ടെ. ഇലാ ഹദ്റത്തി നബിയിനാ വശഫീഇനാ വഹബീബിനാ വസയ്യിദിനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ-ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم.
ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير وشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام. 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 يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. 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 يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم. استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا. استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا. استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا. واعلم أنه لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعلما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي ووصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وأنبارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلنا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبؤس ضلير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف لا تفنا وعاف عنا وكلنا حيث قلنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث قلنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى
لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احيِ القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيِ القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيِ القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പാലക്കാട് ഒരാൾ അറിയിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു, എൻ്റെ ഉമ്മയുടെ ഉമ്മ അല്പം മുമ്പ് മരണപ്പെട്ടു, ദുആ ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് പറഞ്ഞിട്ടുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു ഫാത്തിഹ ഓതുക, ഒരു 11 തഹ്ലീലും ചൊല്ലും, വെറുതെയും കഴിഞ്ഞ് ദുആ ചെയ്യാം ഇൻഷാ അല്ലാഹ്. സമയമില്ലാത്തത് നേരത്തെ ലൈവ് ഇട്ടതാണ്. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ഒരു 11 തഹ്ലീൽ മരണപ്പെട്ടവർക്ക് വേണ്ടിയിട്ടും നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെ വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ്. ജദ്ദിദു ഈമാനകും വനവ്വിറു ഖുലൂബകും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് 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 لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമ്മൾ ഓതിയ ഫാത്തിഹയും തഹ്ലീലും ഹദ്ദാത്ത് റാദിദിനൊക്കെ മിസ്ലി സവാബ് പറയപ്പെട്ട അവരുടെ അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഉമ്മയുടെ ഖബറിലേക്കും അതുപോലെ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെ നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടൊക്കെ ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് വെറുതെയും ജവാബില്ലാതെ ചൊല്ലി പോവാം ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി വസല്ലിം വബാരിക് അലൈഹി. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم كأنما سطرت سطرا لما كتبت فروعها من بديء الخط في اللقم مثل الغمامة أن سار سائرة تقيه حر وطيس للحجير حميم. أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم وما حوى الغار من خير ومن كرم وكل طرف من الكفار عنه عمي
فالصدق في الغار والصديق لم يرما وهم يقولون ما بالغار من آدمي ظن الحمام وظن العنكبوت على خير البرية لم تنسج ولم تحمي وقاية الله أغنت عن مضاعفتي من الدروع وعن علم من الأتم ما ساماني الدهر ضيما واستجرت به إلا ونلت جوار منه لم يظلمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم ولا التمست غنى الدارين من يده إلا استلمت ندى من خير مستلم لا تنكر الوهي من رؤياه إن له قلبا إذا نامت العينان لم ينمي وذاك حين بلوغ من نبوته وليس ينكر فيه حال محتلم تبارك الله ما وحي بمكتسب ولا نبي على غيبي بمتهم كم أبرأت واصبا باللمس راحته وأطلقت آربا من ربقة اللمم وأحيت السنة شهباء دعوته حتى حاكت غرة في العسر الدهم بعارض جاد أو خلت البطاح بها سيب من اليم أو سيل من العلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك أرحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തിൽ ബുർദ തഹ്ലീൽ ഫാത്തിഹകളെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബ് കേടുകളും എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബാനം ബപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഒക്കെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം അല്ലാഹുവേ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളിൽ നിന്ന് റബ്ബേ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ ഭാര്യ മക്കൾ അയൽവാസികൾ ബന്ധുമിത്രാദികൾ സഹോദരന്മാര് സഹോദരിമാര് ഞങ്ങൾ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തപ്പെട്ട സഹോദരന്റെ ഉമ്മയുടെ ഉമ്മ അടക്കമുള്ളവരും അല്ലാഹുവേ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാ മിസ്ല സവാബ് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ എല്ലാവരുടെയും ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ അവരെയും ഞങ്ങൾ എല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ ഞങ്ങളുടെയൊക്കെ മരണം ഹൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്
എന്ന കലിമത്തു തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ ഭൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങൾ എല്ലാവരെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം നല്ല ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ, ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ, അതെല്ലാം നീ നിറവേറ്റി കൊടുക്കണ റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണ റഹ്മാനെ. അള്ളാഹുവിന്റെ സാമ്പത്തിക ഇടപാടുമായി ബന്ധപ്പെട്ട സഹോദരന്മാർ പറഞ്ഞവരുണ്ട്. അള്ളാഹുവെ കൊടുക്കാനുള്ളവർക്ക് നല്ല മനസ്സ് തോന്നിച്ചു കൊടുക്കാനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജോലി ചെയ്ത് ശമ്പളം കിട്ടാതെ അല്ലാഹുവേ കൊടുക്കാനുള്ളവർക്ക് നല്ല മനസ്സ് തോന്നിപ്പിക്കണേ റഹ്മാനെ. അതിനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. മാനസികമായ വേദന അനുഭവിക്കുന്നവർ അല്ലാഹു വേദനകളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി തരണേ റഹ്മാനെ. മനസ്സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണേ റഹ്മാനെ. ഈ ഒരുമിച്ച് കൂടി സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാൻ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, ഗീബത്ത് പറയാത്ത, നമീമത്ത് പറയാത്ത, ഒരാളെ വെറുപ്പിക്കാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണ റഹ്മാനൻ. കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ അല്ലാഹു ദുആ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്. കടങ്ങളൊക്കെ വീട്ടാനുള്ള ഹൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. വിവാഹവുമായി ബന്ധപ്പെട്ട് പറഞ്ഞവരുണ്ട്. അനുയോജ്യമായ ഇണയെ നീ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്ത്, മുസീബത്ത്, അടങ്ങുകൾ, പൈശാചികമായ ഷർറുകൾ, തട്ടുമുട്ടുകൾ എന്തൊക്കെയുണ്ടോ തടസ്സങ്ങള്, കണ്ണേറ്, നാവേറ്, സിഹർ, പൈശാചികമായ ഷർറുകളെ, സൂയകളിൽ നിന്ന് എല്ലാത്തിൽ നിന്നും ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും നീ കാക്കണം റഹ്മാനൻ. അല്ലാഹു റബ്ബനാ ആതിനാ ഫിദ് ദുനിയാ ഹസന വഫിൽ آخرة سميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാര്, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവര്, ഷെയർ ചെയ്തവര്, പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ വാരിക്കോരി എറിഞ്ഞവര് എല്ലാവരും സമയങ്ങളൊക്കെ പ്രവർത്തനങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. നിങ്ങൾ നൽകിയ ഓരോ പ്രവർത്തനങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല അർഹമായ പ്രതിഫലം ഇരു ലോകത്തും നൽകുമാറാകട്ടെ. നിങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ ഇവിടൊക്കെ ഖബറിൽ നിങ്ങൾ നൽകിയ ഓരോ പ്രവർത്തനങ്ങളുടെയും പ്രതിഫലം ഇവിടെ ഖബറിൽ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ ബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. ഇൻഷാ അല്ലാഹ് ഡോട്ടിൽ നേരത്തെ ലൈവിട്ട് നിർത്തി പോകാനുള്ള പരിപാടിയിലാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാവരോടും മുസ്ലിക്കും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.